خرچہ ءُ دندڑ۔ نہ، ای دادے کڑباتے دانا مونا بیٹی۔ ہندن بینگنٹ، ہندن بینگنٹ کہ بینگنی آن خنک کنا تیری میری مننگ it. تینا بینگنی نا تو نے دہن خیال اس ارے۔ اگہ دا بے زبان درو نا لنگڑے، دانا ہچو خیال اس اف نے۔ دن کرک ہموکا اسہ خمب اس ہمو کڑب آتیان بٹی آ تہ کنیک۔ کڑب آتے زرس مست دانا مونا بٹیٹ۔ کنپک مون ءِ تینا ہڑسا۔ بابا، اینو اسہ تو ارے تہ ما کنے ایلو تارمہ مس۔ نی بٹی آ تہ لنگڑ مس تینٹ کنیک، اسہ نن اسہ خدا گدریفک تہ داسہ دم درینگان۔ دا ساہدار اسے، دانا عقل ایک ننے۔ بخت غریب، داڑکہ امر بئے کپک۔ ننا کل مال مڈی تو ہندا ہچ ءِ۔ نی اتہ اسہ وار کنے ارغ اسے زو۔ جان۔ وارث جان نا تب تو جوان ءِ۔ ہاؤ۔ اینو مالو خاچا۔ وارث نا باوہ، او وارث نا باوہ۔ باوہ بش نا وارث نا باوہ۔ خیری، خیری ارے دن ہلو ہوش اس، وارث نا تب تو جوان ءِ۔ وارث نا تب تو جوان ءِ، شکر ءِ، ولے دا۔ ولے انت؟ ڈاچی تینا جاگہ غا خننگپک، بش مہ ہورتا۔ خدا کپ کس اس دزوئے۔ اوف، او وارث نا لمہ، بندغ تغ آن دن بش کپک بندغ ءِ۔ دیر ننا ڈاچی ءِ دیک۔ او ہرا بہادر ءِ کہ جمال خان نا ڈاچی ءِ دیک۔ گڑا ڈاچی ہرانگ ہنا، تینا جاگہ غا خننگپک۔ او دا ہیت اٹی نا خیر اس ارے۔ ہاں۔ دہن ہم مریک۔ ساہدار اسے مار ءِ تینا ڈلوئے کنڈ اسے آ ہنوئے۔ خیر، ہرانگ کائک ہندا بش مہ ہورتا۔ مروئی کاو پٹیو آتے۔ خانہ نا نیک نی درد مار ءِ تہ چک اس اخ تفک۔ ہندن الیسہ تہ گڑا او ساہدار اسے مار ءِ تینا آخر ڈلانے بس ہمودے پیش تمانے ہنانے۔ نن ہم کل ہندا ہستی نیستی اسے ڈاچی۔ خدا کپ اگہ کس اس درے گڑا۔ خیر، نی غم کپئی کاو پٹیو۔ ای پٹیو آتے۔ یا اللہ، ننا ڈاچی ءِ ننا دو آ شاغس۔ ننا کل ہستی ہندا ڈاچی ءِ۔ اللہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بڑ تکڑا خیریت۔ جمال خان، چاوہ تینا ڈاچی پٹنگ اٹی؟ او سرور جان، ہندا ڈاچی کنے ہندن کرے، دے چارانگ نا خانہ خراب ہراڑے گوئنگا۔ جمال خان، کنا ایمن نے ڈاچی آن دوت تینا سل، ڈاچی ءِ گیرام کے۔ ڈاچی امر گیرام کیو؟ او تو کنا کل مال مڈی ہمودے، ڈاچی امر گیرام کیو؟ جمال خان، نی چاوہ داسکا میر ولی دادے درست کپیسہ۔ میر ولی دادے بھاز جوان درست کیو۔ ہندا خاطران پاوہ نے ڈاچی آن دوت تینا سل۔ اونا کنڈا ککڑ اس ہم ردینکا کائے، پدا بفک، دا تو ڈاچی اسے۔ سرور، نا انت خیال ءِ کہ اراغا ہندن خالی دو کاوہ، اراٹی دا پاوہ کہ ولی داد کنے ہندن زندہ زندہ پلانے؟ جمال خان، ظالم تون دے پجنگ کیک، دا تو خیر اٹ میر اسے۔ میر مروئے ٹینگ کن، دن انگا میر آتے تو ای جوان ٹینگ کیوہ۔ نے پاو اکبر، جمال خان ہیت ئنا مون و پد ءِ ہپک، برک کان کہ پڈہ اس بش کپ۔ جوان کان۔ پیر محمد، ایتے حوالے اینو امر رد کرینس؟ خواجہ۔ ہاؤ۔ پا؟ خواجہ، یقین چا کہ کنتو وخت بھاز کم ءِ۔ خیر، ای نا بننگ نا مطلب ءِ پہہ مسنٹ۔ دا پا کہ امر بسنس؟ خواجہ، مراد خان نا مار۔ دل مراد خلنگانے۔ ہندا پاننگ خوارے نہ؟ اوفتا حوال کنے اسکان سر مسنے۔ خواجہ، ہندا خاطران نے تون سلاہ کن لشکر کنے نے آ مون تس۔ خواجہ، گڑا کنکہ انت حکم ءِ؟ لشکر ءِ پا کہ لٹ ءِ تینا ضرور ہلیرے۔ ولے خواجہ۔ نم اسیکہ لٹ ءِ تینا ہلبو، پدا ای چاو کنا کاریم چائے۔ بھاز جوان خواجہ، انت اس کہ نم پارے۔ او ہاں، لشکر ءِ دا پاس، ہُررے نوا خیر کرورے۔ نہ خواجہ، نہ، نن نما پاننگ آن بغیر ہم خیر کننگ کینہ۔ بالکل۔ جوان خواجہ، داسہ گڑا کنے موکل ءِ، انتئے کہ لشکر کن کہ ہننگ ٹی۔ جوان، خدا حافظ۔ بخت آسمان آن بروک و بالی و چک اس اف کہ انسان نا کاٹم آ تولے۔ بخت ءِ دوٹی کننگ کن انسان ءِ کاٹم ءِ دلدست آ تخوئی تمک۔ بے شک، بے شک۔ دا بے شک، بے شک آن ہچ اس مفک۔ کنا ایمن نا امبل آتا منہ بندغ مریف۔ ولدا ہرک کہ امر نن تو دو تینا تمرہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بس ہرک کہ خدا تینے خانہ نیک، نی تو اسل ننے یات آن درینس۔ نہ، ایڑے تول جرو جان، ایڑے تول۔ کنے تہ دا جورہ خان آ بھاز ترس بننگ ٹی۔ بھلو ظلم اس کرے ولے دا داڑتون۔ کنے سما ءِ۔ جرک دا پا کہ انت فیصلہ کریس؟ خواجہ، کنکن بے وس لاچار نا دو آن انت اس مننگ کیک؟ فیصلہ کروکا رب ئنا ذات ءِ، ای تینا فیصلہ ءِ اوڑا الانٹ۔ آہا، جورک سادہ کپہ تینے، ولی دا جن جاتو بلا اس اف کہ نغڑ تے کنوئے نے۔ انت خلیسہ ای آن تے؟ خان آ خرن، نی زرس تینا است ءِ بھلن کر، نن کل نے تو تفوک۔ ولدا ایلو ہیت دادے کہ نی بے وارث اس تو افس کہ ولی دا بسنے جاگہ غا تینا قبضہ کرے، شکر ءِ، مار اس ارے نے، ہمو مار نا تینا خیال ءِ کہ۔ کنے سما ءِ استو مار ئنا نا ششہ مسنے۔ اگہ ولدا ڈغار تا پن ءِ ہلکس تو ڈغار تون اوار مار آن ہم دوتیان سلہ۔ خواجہ، خدا نا پن ٹی ای ڈغار تا ولدا پن ءِ ہلپرہ۔ کنا مار ءِ ہچ پاپس خواجہ، خدا نا پن ٹی خواجہ۔ الے اوڑے است زرہ تینا بھلن کر۔ دا ناڑی آنبار ہوغنگ ٹی اس۔ زرہ است تینا بھلن کر، نن نے تو تفوکن۔ جورک، خڑینک آک تینا پاک کہ۔ نا اسہ اسہ خڑینک نا حساب ءِ ہی ولی داد آن ہلیوہ۔ نہ خواجہ نہ، کنے ہچ اس درکار افک۔ نی کاغذ اسے آ تینا انگشت ءِ خل۔ تینا ڈغار تے کنا پنا کر۔ ولدا ہریوہ ولی دادے کہ برے ڈغار تا خواجہی ءِ کے۔ زندہ شت کرو تا ڈغار نا تیٹی۔ نہ نہ خواجہ نہ، ای بے وس و لاچار و بندغ اسے اٹ۔ کنے کنا حال ءِ الیبو۔ ای ہچ اس خواہپرہ ولی داد آن۔ نی ہم گڑاس ہیت کر، گنگ آن گنگ اس، نن نے تو تفوکو۔ او پین ہیت دادے کہ ولی داد اٹ ئنا لخ ءِ زغم اٹ تینا خلکنے، کنا لخ ءِ خلوئے۔ خواجہ گڑا داسہ موکل ءِ کنے۔ ٹھیک ہے، نی ہننگ کیسہ۔ او ہاں، کنا اسہ ہیت اس یات تخس۔ اگہ نے نیم ننا ہم کنا مدد و کمک نا ضرورت مس تو کنا ارانا درگہ غاک نے کن ملوکو۔ نی ہننگ کیسہ۔ السلام علیکم میر صاحب۔ میر صاحب، ای نے آ بسٹ خواجہ۔ انت سے کن کنے آ بسوسہ؟ میر صاحب، ہمو کنا ڈاچی۔ تو ڈاچی نا خواجہ نی اس، ہاں؟ جیو میر صاحب۔ سال درست خن کنا ہندا اسہ بند آ لگوک اسرہ کہ اینخو گڑاس دو بروئے، ولے تتوٹ کہ۔ میر صاحب، نی کنا عرض ءِ تو بن خواجہ۔ بزغر نا زی آ 50 من ذرت کنا وا مرے۔ اونا دسوکا بندو مندا اسٹ ءِ۔ داسہ ہراکا سہی شام آن نن دا 10 خروار ءِ ہلیو۔ کپ نمے خدا ہندا بننگ تو لنگڑاک۔ جمال خان، نی ننا ایلم اس، ننا ایلمی نا سلاہ ہندادے، نی غریب بندغ اس، میر ولی داد تو پجنگ کپیسہ۔ جمال خان، خیر ہنداٹی ہڑسینگ کان۔ سرور، اکبر، میر ولی داد مروئے تین کہ میر۔ ٹھیک آ، اراٹی ہندا پاو کہ میر ولی داد کنے زندہ پلا، ای ہندن خالی دو بسٹ۔ دا مننگ کپک کنے آن۔ جمال خان، نی میر ولی داد ءِ درست کپیسہ، نن جوان چانہ تے۔ او کنا ایلم، اینو اگر ای چپ کریٹ، ہیت کتویٹ، او کنا ڈاچی ءِ درے، پگہ او بریک کنا ارا ءِ لٹک کائک۔ خدا کل ءِ خیر ءِ کیک۔ نم اسل فکر ءِ تہ کپبو۔ گڑاس بئے زیات ہتیس، مہمان تا اولیکن بئے خوارہ۔ جی خواجہ۔ ہرس نوا ٹھگی کروس، کاٹ تخوک ءِ نیکن۔ جی خواجہ۔ یات نے ملخ اونا چیانٹک۔ جی خواجہ۔ ہن گمہ خنپر نے پیشیم آن مست۔ خواجہ ارغ کے۔ ہموڑے کڑم مڑو اس چوپہ، ہچ بلا خلپنگ نے پیشیم اسکان۔ ہن گمہ۔ اخس خنوئے دا لاغر و بند بند آ ڈاچی نا؟ نے تون ہیت کنیٹ یا دیوان آتتون؟ بانان تے بج مس۔ اے وخت آ دا خیال بتو نے کہ پین the فصل ٹی مال ءِ تینا دزی ٹی یلہ کریسہ۔ دا خیال بتو نے کہ دا فصل ءِ ہم خواجہ اس مروئی۔ انت سہ شام کہ تینا بسنورے داڑے کنا علاقہ ٹی؟ میر صاحب، ارا دو ئنا پوریا کن بسنو۔ پوریا کن؟ دن انتئے پاپسہ کہ دز و رہزنی کن؟ کنا علاقہ ٹی دز و رہزن آتے کن ہچو جاگہ اس اف۔ میر صاحب، میر صاحب، نے دز اسے ہم نہ رہزنی کرینٹ۔ ای ہر سال بریوہ۔ دا خدا نا ڈغار ءِ، ارا دو ئنا پوریا کینہ۔ ای دا منیوہ کہ گڑاس نا نقصان مسنے، ولے داخس ہم متنے کہ ہرا ڈول کہ نی قیامت جوڑ کرینس تہ۔ دا نی افیس، دا پین اسٹ اس ہیت کننگ ٹی ءِ۔ اڑے جمال، نے آن جوان انگا ارس تے سیخ آنبار سدھا کریٹ، نی انت پراسے اس کنا مون ٹی؟ میر صاحب، ای منیوہ کہ نی سیدھا کرینس بھاز آتے، لیکن نا اخس کہ نقصان، ای نا نقصان ایتیوہ، زیات ہیت کننگ نا ضرورت افک۔ اڑے جمال، نی انت ایتوس کنا نسخان ءِ؟ نی و چناک نا اگہ سال اس ہم کنتو بیگار کیرے، ولدا ہم کنا نسخان ءِ پورو کننگ کپرورے۔ میر صاحب، میر صاحب، کنا چنا تا بارو ٹی چک خلپہ۔ خدا نا قسم، اینو خالی دو بسنن نتے۔ ہندن دو خالی بسنس، ہندن دو خالی ہنوس۔ میر صاحب، ای دو خالی ہنپرہ، تینا ڈاچی تیوہ کاوہ۔ نی داسکان ای چاوہ کنے درست کپیسہ۔ کاٹم ءِ نا داڑے جگپ تو جگنگ کیوہ تہ۔ دن گمگار کرون نے کہ کس اس ڈس ءِ نا تفروئے۔ پاو ہن گمہ داکا۔ تاتہ خیر ءِ، دن انتئے کہ مونجا اس؟ وارث نا باوہ ہمو سہب آن ای ڈاچی نا رند اٹ پیش تمانے۔ داسکان بتنے۔ اللہ خیر کیک، داٹی مونجا مننگ نا انت ہیت اسے؟ ادی، دا بے فائدہ انگا چپیکو خن، اینو سہب آن نئے پیرنگ ٹی ءِ۔ اللہ وارث نا باوہ غا خیر کے۔ بوچ اس دروئی ایتے، خن آ تینا تخ، جٹ اس پرک تا سلک۔ وس کریٹ تا ادی، ولے دا بے فائدہ نا پیرنگ اسل سلیپک۔ مونجا کپہ تینے، چاسہ کہ ایلم سر مس۔ ادی، اللہ نا بائے آمین کے۔ ولے دیچا انت ہیت اسے، اینو سہب آ نئے کنا است پاننگ اٹی ءِ۔ وارث نا باوہ غا ضرور ویل اس ارے، نہ تو داخس ارے اسل کتوکہ۔ باوہ اراٹی ایلم نا رند اٹی مون ایتوہ تہ۔ ادی خیر خنس۔ دا مونجائی ٹی کنے اسل سما تمیتو، نہ تو ای تینٹ ہناٹہ ایلم ءِ ایسٹہ، وارث نا باوہ نا رند اٹ مون تسٹہ۔ نی اسل فکر کپہ، باوہ اراٹی ایلم نا رند اٹی مون ایتوہ تے۔ جان ادی، اللہ خیر کے، اللہ نگہبان۔ جمال خان، خدا کل ءِ جوان کیک، سر ہلکان۔ نہ سرور، ای ہندن ہنپر۔ جمال خان، ہیت آک پہہ مسوس، سر ہلکان۔ دا دن پہہ مفک، دادے ای پہہ کیوہ۔ باوہ نا مار، سر ہلکان۔ او جمال، او جمال، اڑے کنے نے آ تڑس مننگ اٹی ءِ۔ غریب ءُ بندغ اسے اس، ہن تینا غریبی ءِ کر۔ میر صاحب، غریب ضرور اریٹ، غیرت ءِ تینا سودا کتنٹ۔ دا ہیت آتے ہمیشہ گم کہ دا ہیت آکے۔ غریب انت مروئے، اونا سرزوری انت مروئے؟ غریب تون پین انت ارے دا منوہ، لیکن غریب نا غریبی اونا عزت و غیرت اوڑتو ارے۔ اگر اونا غیرت ہم دادے آ کاریم بتو گڑا گوڈی ٹی خل تہ۔ خانو! ہل دا متبر نا مارے، ایتے تہ لٹ ئنا پیریس۔ داڑے بھلو آکڑ اس کننگ اٹی ءِ۔ خبردار ورنا، اگر دوئے یا بائے خطا کریس، خدا نا قسم ءِ ڈغار سجدہ کروس۔ ہتہ مزہ لخ، ہندادے کہ سانباز ننے کہ گام آک نا پدی کر۔ جمال، دا نا مجال کہ نی کنے آ دوئے بڑزا کریس۔ مورینک نا دے اس کہ پرہ غاک پیش تمرہ تو اونا موت بریک، موت بریک۔ بس چاس کہ بسرک۔ خدا کے ایلم خیر انا حوالہ تے۔ خدا خیر کیک، نی حوصلہ کرک۔ ادی دیچا وارث نا باوہ انت حال اٹ مروئی؟ بس خدا خیر کیک، الہ ہم بریکک، ڈاچی تم بریکک۔ دے خدا ڈاچی ءِ۔ خدا وارث نا باوہ ءِ خیر و خوشی اٹ اتے۔ میر معتبر آک ہنانو، خیر انا مریک آوان۔ ادی نن تینا حق و انصاف رب پاک آ تخانن۔ تاتہ نی ارغ کنک، لنگڑ مروسک، دا جوان افک۔ ادی ارغ دن نا است بریک۔ نی دعا کرک کہ خدا خیر و خوشی اٹ وارث نا باوہ ءِ اتے۔ داخس بندغ ہنانو، انشاءاللہ تعالی الہ نا حق انا فیصلہ مریکک۔ خدا کے۔ خانو۔ جی خواجہ۔ ہن ارغ نا بندوبست ءِ کر۔ نہ، دانا ضرورت اف۔ نن داڑے ارغ کننگ کن بتنن۔ ہرسہ انتس؟ ہن گمہ انتس کہ پارے نے ہندن کر۔ جی خواجہ۔ نی تانکہ فیصلہ کتنس، نا ارا نا ارغ انت، دیر ہم ننے آن حرام ءِ۔ سید بادشاہ، نے کہ کنا جان و مال قربان۔ نی مہربانی کہ کنا و جمال نا نیام ٹی تمپہ۔ دن امر مریک؟ ای نی آن بھلو امید اس کرینن۔ سید بادشاہ، داسہ ای نے تون انت فیصلہ کیو؟ انت اس کہ نا است پائک، نا ہر فیصلہ ننے منظور ءِ۔ داسہ ہرنہ سید بادشاہ، ہیت کہ ارے عزت و بے عزتی نا ءِ۔ ای اسل فیصلہ کتوٹہ۔ داسہ نما مون اٹ مجبور اٹ۔ ای داسہ فیصلہ الہ نا مار فضل خان آ الیوہ۔ انت اس کہ او فیصلہ کے، کنے قبول ءِ۔ نہ خواجہ غاک، میر صاحب نا بے عزتی دنو آسانو ہیت اس اف۔ ولے کائے صدقہ مرے نم کہ جمال، دا جمال ءِ نن وخت اسے آن چانہ۔ نن جمال ءِ عزت تننگ اٹی افن، نن نمے عزت تننگ اٹی۔ بے شک، بے شک، راست۔ داسہ ای نم تو انت فیصلہ کیو؟ دا ہم نما خاطران۔ 20,000 روپئی میر صاحب نا بے عزتی کن جمال آ ای تفیوہ۔ نی خواجہ ئسس، جمال بے بخت تینکہ درپدر۔ او بے بخت نا ہستی نیستی ہندا ڈاچی ءِ۔ 20,000 روپئی اوڑکن تو 20 لکھ نا برابر ءِ۔ ہن ٹکری نا خاطران اونا ڈاچی 5,000 روپئی آ کنے رسینگا۔ دا 15,000 ہم بھلو پیسہ اسے، کمو پیسہ اس اف۔ ہن صحت بادشاہ، 5,000 روپئی نے آ الاٹ۔ داسہ پین ای نما ہچو ہیت اس بننگ کن تیار افٹ۔ داکا زیات پین انت مننگ کیک؟ دا ہم نما خاطران۔ اللہ خیر ایتے نمے، داسہ ننے موکل ءِ۔ تانکہ ارغ کنتنورے ہرانگ ہننگ کیرے، تولبو ارغ بریک۔ میر ولی داد، نن غریب ان، بے وس ان و لاچار ان۔ نن نے تو پنچنگ کپنہ۔ ننا لاچار آتا خدا ءِ۔ انت اس کہ نی نن تو کریس، نوا خدا نے تو ہندن کے۔ دے اس نہ دے، ننا غریب آتا بے وس آتا حق آتے ضرور ہلیک اللہ۔ نن تینا خدا غا تخانن۔ نی چاس، خدا چائے۔ دا تو نمے آ ناحق ءُ ٹک اسے، نوا ہندنو ٹک اس ولی داد آ بٹے۔ اللہ نا شکر ءِ، جمال نا بخت زور اسک۔ میر ولی داد فیصلہ کرے، اگہ او فیصلہ کتوکہ تو نن اونا انت کننگ کرینہ؟ راست پاسہ، ظالم ءُ بندغ اس نمے تنگ کننگے۔ خیر، اللہ ننا حق ءِ ہلیک اوڑان ضرور۔ او دا 150,000 اٹ ہم بدل کننگ کیک تینا عزت کن۔ عزت؟ غریب نا انت عزت اسے؟ جمال نا مچے بے عزتی کرے میر ولی داد۔ دا 10,000 چنکو گڑاس افک۔ غریب آن تو تینا ایلمک ہم مر مریرہ۔ دا سیال آک تو بھاز مر ئنا ہیت اسے۔ بس غریب نا اللہ غان بیدس پین کس اف۔ بس غریب نا عزت اللہ تخک۔ جان دادا ای کاوہ داسہ۔ جان، اللہ نگہبان۔ جان۔ خواجہ، مراد خان نا مار دل مراد نا لٹ ءِ تو ہلکن، ولے۔ ولے انت؟ امبل ءِ تو اسل اسپتالی کرینن، دے چائے کہ بچے۔ نی دانا اسل فکر ءِ کپہ۔ کس کبا غان ہنگ سیال اسے، غزہ تا ہندا مروئے نمے آن اسٹ اسے خلوئے، خلے، نوش جان تا ولے ولدا کائے کرن۔ خواجہ، نن تو سیال آن تینا لٹ ءِ ہلکن۔ کنا مطلب ءِ اگہ داسہ خیر مرے۔ پیر محمد نا ہیتاک تینا جاگہ راست ءُ، ولے اسیکہ اونا بندغ نا تو سما تمک کہ بچک کہک۔ خواجہ، اگر مچٹ ءُ کوشست کننگے تو خیر مننگ کیک۔ کنے سما ءِ داسہ امبل آتیٹی داخس ءُ دم اف کہ او ننا مقابلہ ءِ کننگ کیر۔ نہ، نہ پیر محمد، سیال ءِ وخت اس ہم نزور خیال کپیس۔ سیال کرے او سیال مریک۔ خواجہ، دا پیسہ غاک۔ دا امرو پیسہ ءُ؟ خواجہ، ہمو جمال خان نا پیسہ غاک۔ ٹھیک ہے، ٹھیک ہے، نی تینا کاریم تے کر۔ بھاز جوان۔ جمال خان ہم انت یات تخوئے کہ میر ولی داد نا دشمنی اودے اخس کبین تما۔ خواجہ، دا جمال خان دیر اسے؟ خیر، الے ہیتے، ننا بزغر اسے۔ دا پا کہ بیگہ ہنداڑے کس یا کاسہ؟ خواجہ، داسہ انت اس کہ نم حکم کیرے، لشکر تو کنے نمے آ سلاہ کننگ کن مون تس۔ خیر، بش مکان ڈغار تا پارہ غا چکر اس۔ ای سوچ کیوہ لشکر کن کسر نہ کسر اس کشوہ۔ بس خواجہ، ہمو کہ نم جوان چار۔ خدا خیر کیک پیر محمد، خدا خیر کیک۔ شربت خلنگانے؟ دا نی انت پاننگ ٹی اس؟ شربت تو ولی داد نا باہوٹ ئس۔ شربت ءِ ہم تو ولی داد نا بندغ آک خلکنو۔ نا، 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 میاں داد، نی رد اس، دن مننگ کپک۔ نی یقین کر کہ دا ہندن مسنے، ولی داد نا باہوٹ ءِ پین دیر خلنگ کیک؟ اگہ دا ہیت راست ءِ تو حیف ءِ ولی داد آ کہ تینا باہوٹ نا زی آ دو ہرفک۔ او تینا فائدہ کہ ہر گڑا کننگ کیک۔ دن نئے ننا رسم ٹی مسنے، نئے ننا دود و رواج آتیٹی۔ اینو اسکا دن متنے کہ کس اس تینا باہوٹ نا زی آ دو ہرفے۔ ولے دا تو مچ آ خلق اٹی ڈنڈورو کرینے کہ میر شہباز خان نا بندغ آک کنا خلق ءِ جلہو کرینو، او شربت خان ءِ ہم ہمو خلکن۔ لغوری نا سیخا ٹی تینے ڈکنگ ولی داد نا کاریم ءِ، شہباز خان نا اف میاں داد۔ اگہ پاس تو ولی نا، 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 نا۔ ای تو لغور انگا دوست آن بہادر انگا دشمن نا قدر ءِ کیوہ۔ ولے ولی داد نا لغام آتے چکوئی تے تمک۔ نا، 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 میاداد، ای دشمن آ وخت اس ہم پدان وار کپرہ۔ ہکل ایتوہ تہ گڑا وار کیوہ ای تے۔ وکوک آ کچک آن ڈکوک آ کچک زیات خطرناک مریک، دا تو نے سما ءِ۔ خطرہ غاتا خلیس اٹ زند تیر مفک میاداد۔ زند ءِ بہادری اٹ گدریفنگ کہ بندغ ءِ خاخر نا پوغ تا زی آن ہم گدرینگوئی تمک۔ ولے ولی داد دن سر ءِ یلہ ہم تو ایلوئی اف تہ۔ وخت اس سر یلہ انگا ہلی ءِ خیال کرینس؟ سر یلہ انگا ہلی ایلو تے لتاڑنگ نا کوشش اٹ تینٹ تڈو ہلیک و تمک۔ سر یلہ انگا ہلی ءِ سر یلہ الے۔ اخس کہ ددینگنگ کیک، ددینگے۔ تو داسہ پا کہ کنکے انت حکم ءِ؟ نہ۔ اللہ خیر کیک، نی ہننگ کیسہ۔ داد اٹ و مٹ ڈکوس تینے کنے آن۔ آخر مون پہ مون تو مروئی ءِ کنے اونے۔ دربخت، او دربخت۔ ہموکا دیر اس ات۔ اللہ۔ بشہ دیر کن۔ دا دو آن کنا ہلوا بش مننگ کپرہ۔ مدان، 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 مدان۔ دا دیت کریت۔ اللہ ارفے نا کہ ہندا ظالم آن۔ ظالم آک دن کہ نے تو کرینو، اللہ اوفتے تو ہندن کے۔ نی فکر کپہ، خدا کل ءِ جوان کیک۔ نی انت مونجا کیسہ تینے؟ داد مریک کائک، زندگی ءِ۔ ولے دا ویل و مشکل آک گڈ ننا قسمت ٹی انتکن نوشتو؟ او نیک بخت، نی فکر کپہ، فکر کپہ، خدا کل ءِ جوان کیک۔ داسہ ہیت کپہ، آرام کے۔ مدان، مدان، اللہ۔ خان حنیف، ای تو نمے آ بھلو است اس تفینٹ۔ نم ہم اگر دن فکر کیرے تو گڑا پرواہ اس اف، کائک مریک۔ دا دیک کارہ بریرہ انسان آ، ہنک آرام کرک۔ نی کنا فکر کپہ، اللہ نے صحت ایتے۔ دا ارا دے کہ نے آ گدرینگانو۔ خن تے تینا تر کر، نا تو غٹی کس۔ کوشش کیوہ، اگہ گڑاس تو بس کنے۔ یا اللہ، ننا حق ءِ ہلیس تا ظالم آن۔ ہن آرام کر، ہنک، ہن فکر کپہ، مونجا کپہ تینے۔ خدا کل ءِ جوان کیک۔ اللہ۔ میر ولی داد، اٹ مٹ نی تین تو دا بندغ آتے سیخا آنبار چریفوس۔ انشاءاللہ ای تینا بے عزتی نا بدلہ ءِ نے آن ہندن ہلوٹ کہ نی زندگی بھر یات تخوس۔ جمال بے غیرت اس اف۔ تینا بدلہ ءِ ضرور ہلوٹ انشاءاللہ۔ ضرور ہلوٹ تے۔ اینو اسکان میر ولی داد آ کس اس خن تے تینا بڑزا کتنے۔ جمال نا دا ہمت کہ میر ولی داد آ دوی بڑزا کریس۔ او دا ہیت ءِ خلق ئنا اسہ اسہ بندغ چائک کہ جمال میر ولی داد آ دوی بڑزا کرے۔ کنے کاٹم ئنا جمال دا دو ئنا بڑزا کننگ۔ نے مش تا گواچی کتوٹ جمال، تو میر ولی داد پن کنا اف۔ با بلند خان، ای نا کسر آ اراٹہ۔ خانو، نی چاہ نا بندوبست کر۔ او میر صاحب، حکم کرینو، امر یات کریس کنے؟ بلند خان، کسر اٹ کنا دیوال اس بسنے، ہمو دیوال ءِ کسر آن مر کروئی ءِ۔ نی کنے دیوال ءِ نشان ایتے، مر کننگ تے کنا کاریم۔ مضبوط تو دیوال اس اف، معمولی ءُ دیوال اسے، نے کہ مر کننگ تو بھاز آسان ءِ۔ میر صاحب، ہیت مشکل یا آسان اف۔ کنا مطلب ءِ۔ بس بس، نا مطلب ای پہہ مسٹ، بلکہ بھاز جوان پہہ مسٹ۔ گڑا انت خیال ءِ نا؟ ولے اسہ گڑاسے نا خیال ءِ تخس۔ کہ نیام اٹ نا پن بف۔ ہندا پاننگ خواسہ نہ؟ میر صاحب، نی ہم کمال کیسہ۔ اینو اسکان کہ اخس کہ کاریم نے کہ کرینٹ، وخت اس نا پن بسنے کہ داسہ بروئے۔ بس ہندا خاطران تو اینو داڑے نے تکلیف تسنٹ۔ کنے نے آ پورا یقین ءِ، بھروسہ ءِ، بلکہ باور ءِ۔ میر صاحب، داسہ مطلب نا تینا ہیت ءِ کر۔ اسہ دشمن اس تینا مون آن چپ کننگ خواسہ۔ جمال خان ءِ، خانو نے مر آن جمال خان ءِ نشان ایتک۔ دے ارٹ ٹی اونا عالم داکان کچھی کن سر ہلیک۔ ہندن پہہ مہ کہ نا دشمن ہمیشہ ہمیشہ کہ نا مون آن چپ مس۔ آمین۔ خدا بخش تے۔ خدا بخش۔ خدا بخش تے۔ حکیم جان، گڑاس سما تما، جمال خان ءِ دیر خلک؟ ای تینے آن وس کریٹ، اول پیراڈو ءِ دریٹ، ولے ہچ سما تمتو لاہور نا۔ بس ایلم آک، مست ئنا بندغ آک راست پارینو کہ مڑد ہمیشہ نامڑد سے نا گواچی مریک۔ نما علم اٹ تیان منہ بندغ اس میر ولی داد نا پن ءِ ہلکرہ۔ ہو ادا، دا ہندن ءِ ہیت ءُ۔ میر ولی داد تون جمال خان نا جھگڑہ نا تو نمے کل ءِ تینٹ سما ءِ۔ ہو۔ نم کل نیام تمارے، فیصلہ تے ہمو وخت آ مس۔ داسہ نن حق و ناحق میر ولی داد انتکہ شک کین؟ حکیم جان، نی تینٹ سیانڑا ءُ بندغ اس اس۔ دنیا دنیا ءِ چرینگانس۔ ہُرس ردینک اٹ ہم دنو ہیت اس باغ آن کشپیرے کہ پگہ نا دے ہندا ہیت نما لخ اٹ تمے۔ میر صاحب، پیراڑو بسنے۔ نی دنکہ پیراڑو ءِ کہ ارے منشی آ مون ایتے۔ ای اودے پہہ کرینٹ۔ بھاز جوان میر صاحب۔ میر صاحب، حکیم ہم بسنے، اگہ پارے راہی کین۔ ٹھیک۔ نی حکیم ءِ کنے آ مون ایتے۔ بھاز جوان میر صاحب۔ السلام علیکم خواجہ۔ حکیم، چاوہ نی دائسکان کنے درست کپیسہ، ہاں؟ جی خواجہ، نم تو ننا خواجہ اورے۔ ارے دانا لمش آک جمال نا کسفنگ ٹی کنا پن ءِ انت ئسے کن ہلنگ ٹی ءُ؟ خواجہ، خدا پاشی نما پن ءِ کس ہلتنے۔ حکیم، ای نے ہندا خاطران خواہفیٹ کہ پہہ کیو نے۔ اور ولدا کنے آن گلہ کپیرے۔ خواجہ، نن ہراڑے او نم ہراڑے، نم تو ننا خواجہ غاک ارے۔ ٹھیک ءِ، ہن گم ءِ۔ ہاں، پین وخت اس ہچو شکایت اس کنے آ سر مف۔ جی ہو خواجہ۔ بس، خدا کے دا نیاڑی زو برام کے، پین خلق اسے آ کہ گم گار مرے۔ سال ارٹ آن پد مارے تہ تین تو شاغنہ، ڈغار تے تہ کیرغ کینہ۔ اور الہ نا ما کہ دا پاوہ، داٹی نما فائدہ ءِ۔ اللہ چاہک ایٹی اوتا خہ کنا فائدہ ءِ۔ ای دا کل ڈغار تا مالک ای جوڑ مریوہ ای۔ ای نما است ئنا خل ٹی جوان پہہ مریوہ۔ نم اصل اٹ کنا مار ئنا ڈغار تے خن اٹ خلکنرے۔ ولے ای ہم دہنو خلکنو باخو اس افٹ کہ آسانی اٹ گٹ آن گدریفیرے۔ کنے سما ءِ، کنے جوان سما ءِ۔ کنا و کنا ارغ نا کسفنگ ٹی نما دو ہم ارے۔ خدا وارث ءِ بھلن کے۔ او اگہ ای زندہ مسٹ تو دہنو کاریم اس کروٹ، ای تو نما ہر بندغ خف تیٹی تینا ہلوئی۔ نا، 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 نا۔ ننے آن ہچو خوف و خلیس، ہچو گڑتی اس کپہ۔ نی ننا مہمان اس۔ کنا خیال ءِ ولی داد نا خوف دانا است ٹی جاگہ کرینے۔ ولی داد آن انتئے خوف زدہ مریسہ؟ او تو تینٹ تینا دام اٹ بسنگا۔ ولی داد نا سنگت آک دون آسانی ٹی بھاز زبان بفسہ۔ اگہ نا حکم ارے تو۔ نا میاں داد، دا بیچارہ نا ولی داد نا انت سنگتی اس مننگ کیک؟ جمال خان اونا ظلم انا نشانہ جوڑ مس۔ اگہ دا مننگ کیک کہ۔ راست پاننگ اٹس، راست پاننگ اٹس۔ ولی داد نا خلاف اسہ بیان اس ہم اونا ظلم زوراکی ہمیشہ ہمیشہ کہ ختم کننگ کیک۔ نی تینا فکر کپہ۔ نے بچفنگ کنا کاریم ءِ۔ کنا نے تو دا قول ءِ۔ ای تینا سنگتی نا دوئی کنے۔ مجال اف کس اس نا پوٹ اسے ہم سرفنگ کے۔ گڑاس تو نی ہم پا خانہ خروت، ہندن گنگ آن گنگ اس، گڑاس بھاز زبان تو کرک۔ ٹھیک ہے، نی تینا سوچ و فکر انا ہلی ءِ دودیف۔ ہلی نا ہراڑے دم درینگا، شہباز خان یاد کے۔ میاں داد کان۔ با با بابو۔ میر ولی داد ابا نی انداڑے کنس۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تول۔ بابو، دا پا کہ اینو خیر اٹ ہم رد کرینس ننا پارہ غا۔ سائیں، نے تون سلاہ اس کروئی ءِ کنے۔ نی حکم کر بابو، امرو سلاہ سے؟ داسہ نے آن ہیت ءِ انت اسے کن ڈکیو؟ ای نیت ءِ کرینٹ برام اسے نا۔ بابو، خدا آن خلک، دا عمر ءِ برام؟ انتئے؟ کنے انت کمی ءِ؟ خیر، مبارک، مبارک۔ دا پا کہ خیر اٹ ہراڑے برام کنے؟ سائیں، دا کاریم ءِ بس خدا کے نی کیس، جمال خان مسکین نا اراٹی کنا مطلب ءِ۔ بس، بس، نا مطلب ای جوان پہہ مسٹ۔ ولے بابو۔ ولے انت سائیں، 30 40 ہزار اسکان لب تننگ کن ای تیار اٹ۔ ٹھیک ہے بابا، ٹھیک ہے۔ خدا خیر کیک۔ ای تینے آن کوشش کیوہ۔ نی مہربانی کر پیسہ غاتا بندوبست کر۔ اللہ بشخ جمال خان ءِ، عجب و جوانو بندغ اس ئس۔ بس بابو آزاد خان، اللہ تینا کاریم کے تینٹ جوان پہہ مریک۔ بے شک، بے شک۔ میر ولی داد ءِ لکھ آفرین ءِ، بھلو ارمان اس کرے کہ جمال خان کن۔ بابو، دانا خن تا آپریشن امر مسک؟ حکیم جان، نے تو سما ءِ کنا ہرا بھلا عمر ءِ، بس جمال خان آن سال اس شش تو بھلن مروٹ، بھاز انگا غمک دا اللہ سر کریر کنے۔ بابو، اللہ گنج تسنے نے، مال و دولت، ڈغار، جائیداد، آل اولاد، نے انت سے نا غم ءِ؟ حکیم جان، ہیت مال و دولت نا اف، ہیت دادے کہ خیر، ولدا تسلی اٹ پہہ کیوہ نے۔ بابو، جوان مسن نی بسوسک۔ نی تینٹ دا کمکل انگا نیاڑی ءِ پوہ کرک۔ است ءِ بھلن کہ، اللہ کل ءِ جوان کیک۔ بابو، ہیت اسہ دے، ارا دے، ہفتہ ارٹ، سال کپ اسے نا اف، ہیت تو درست آ زند ئنا ءِ بابو۔ راست پاسہ حکیم جان۔ بابو، نی تینٹ خیال کر کہ دا بھلا زند ءِ دا نیاڑی امر تنیا گدریفنگ کیکک؟ نا، دا ہیت ئنا جواب اف۔ تنیا زند ءِ گدریفنگ بھاز مشکل ءِ۔ ہر بندغ ءِ زند ٹی کمک نا ضرورت مریک۔ ای تو ہندا پاوہ، لیکن دا پہہ مفک۔ تو شہباز خان دلشاد ءِ عدالت آ دننگ نا ٹک ءِ خلکنے۔ دا ہیت نا خیال ءِ کیس کہ شہباز خان ءِ دا ہیت نا سما بف کہ ای نے آ بسنٹ۔ نی اسل بے غم مہ۔ دلشاد ءِ کنے اسکا سر کننگ نا کاریم ءِ۔ ای نے ہنداخس انعام ایتوٹ کہ نی یات تخوس۔ نا کاریم ءِ کننگ کنا کاریم ءِ، ولے اسہ ہیت اس دا ای نے پاو کہ بیدس نے آن اوفتا بندغ آتے کس ءِ سما مف۔ نی اسل بے غم مہ، نے آ کس اس شک ہم اتپروئے۔ میر شہباز خان تو میر شہباز خان ءِ، اونا ہفت پشت ہم دا ہیت ءِ یات تخوئے کہ اونا واسطہ دیر تو تماسس۔ ٹھیک، نی داسہ ہننگ کیسہ، کنا خنک نا کسر آ ہروک۔